അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള സ്വലാത്തിൻ്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് കബൂലാക്കട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെയൊക്കെ മജ്ലിസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة صحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم استاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدوري قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكي استاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني ويلتور دنقل بابا قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور استاذ قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന റമളാനിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു സാക്ഷി പറയുന്ന വിഭാഗത്തിൽ നമ്മൾ ഉൾപ്പെടുത്തട്ടെ. അനുകൂലമായി സാക്ഷി പറയുന്ന റമളാനിൽ നമ്മൾ ഉൾപ്പെടുത്തട്ടെ. മറ്റു നോമ്പുകളും പ്രവർത്തനങ്ങളും ഒക്കെ നമുക്ക് അനുകൂലമായിട്ട് സാക്ഷി പറയുന്ന ആ രീതി നമ്മൾ എന്ത് കാര്യം ചെയ്താലും നമുക്ക് സാക്ഷി നിൽക്കുന്ന സ്ഥലം കേൾക്കുന്ന നിങ്ങൾ സലാത്ത് ചെല്ലുമ്പോൾ നിങ്ങൾ ചൊല്ലുന്ന താരത്തിൽ കേൾക്കുന്ന ലോകത്ത് എന്തായാലും സീൽ വെക്കും. ഇവിടുന്ന് മണ്ടാണ് ഓപ്ഷൻസ് ഇല്ല. ബാക്കി നമ്മുടെ അവയവങ്ങൾ സംസാരിക്കണം. നമ്മൾ സ്ഥലത്ത് ചെല്ലുമ്പോൾ നാളെ ഭക്ഷണം ചെല്ലുമ്പോൾ കീബോർഡ് കമ്പ്യൂട്ടർ സ്പീക്കർ മൊബൈൽ എന്നൊക്കെ പറയും. സ്ഥലത്ത് വലിയിട്ടുണ്ട് ഞാൻ കേട്ടിട്ടുണ്ടെന്ന് പറയും. അതൊക്കെ സാക്ഷി വെക്കും. റൂമാരെ കുത്തിയിറക്കണ്ട നല്ല സാധനത്തെ അഡ്ജസ്റ്റ് ചെയ്യുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അങ്ങനെ നല്ല കാര്യങ്ങൾക്ക് എല്ലാം മുൻഗണന നമുക്ക് നൽകട്ടെ. ആമീൻ. അപ്പൊ പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനം നൽകിയതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ സന്തോഷം നൽകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക. സമയമല്ല മക്കത്തെ സമയം 9:45 10 മണിക്ക് ഇൻഷാ അല്ലാഹ്. മറ്റു തടസ്സങ്ങളൊന്നും ഇല്ലെങ്കിൽ നമുക്കറിയാം മാസ്റ്റർ ഡ്രൈവറാണ്. എന്തോ സൗണ്ട് വേറെ കേൾക്കണതിന്. പിന്നെ ഞാൻ പറഞ്ഞത് ലോകപ്പ് ഇന്നത്തെ നമ്മൾ ഈ പരിപാടി മെയിനായിട്ട് ഇന്നത്തെ ദിവസത്തിനാവട്ടെ. കാരണം എന്താ വെച്ചാൽ ഇന്ന് ലോകം ഭയങ്കര ഭീതിയിലാണ്, പേടിയിലാണ്. ലോകത്ത് അക്രമങ്ങൾ ഇട്ട് ഈ റമദാനിൽ തന്നെ അക്രമങ്ങൾ അയച്ചു വിട്ടുകണ്. ലോകത്ത് പല ഭാഗങ്ങളിലും നമ്മൾ ജീവിക്കുന്ന നാട്ടിലൊക്കെ ബോംബുകൾ വർഷിച്ചു കൊടുക്കുകയാണ്. അപ്പൊ അള്ളാഹു താല അത് റബ്ബിന്റെ മുമ്പ് കാവലുണ്ടാകാൻ വേണ്ടി നമ്മൾ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാം. നമ്മൾ ദുആ പ്രത്യേകം ഇന്നത്തെ ദിവസം അതിനായിട്ട് മാറ്റി വെക്കുക. ഈ ദിവസം ഇന്നത്തെ ദുആ നമ്മള് പരമാവധി അതിന് മാറ്റി വെക്കണം ഇൻഷാ അല്ലാഹ്. എന്താ നെറ്റ് ഞാൻ പറയുന്നത് കേൾക്കില്ല? നെറ്റ് എന്തെങ്കിലും പ്രശ്നമുണ്ടോ? ഹലോ അപ്പൊ അല്ലെ അവിടെ എന്തോ മറ്റാളെ കാണുന്നില്ല. സയ്യിദ് ഇന്നത്തെ ദിവസം എല്ലായിടത്തും ബോംബുകൾ
മാത്രല്ല ലോക സമാധാനവും ലോകത്ത് മുസ്ലിം നമ്മൾ മാത്രം എല്ലായിടത്തും പ്രശ്നമാണ്. അള്ളാഹു കാക്കട്ടെ. എല്ലാ എയർപോർട്ടും അടച്ച്. അപ്പൊ ലോക സമാധാനത്തിനും എല്ലാ ഇതിനും വേണ്ടി പ്രത്യേകം ഇന്നത്തെ ഈ മജ്‌ലിസ് നമ്മളെ കൊണ്ട് പറ്റുന്നതേ ഉള്ളൂ അല്ലേ? നമ്മളെ കൊണ്ട് പറ്റുന്ന അതാണ്. അള്ളാഹു താലോട് നമ്മൾ പറയാം, അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. അപ്പൊ എല്ലാവരും അതിന് പ്രത്യേകം ആത്മാർത്ഥമായിട്ട് പരിശ്രമിക്കുക, പരമാവധി ആള് ഷെയർ ചെയ്ത് കൊണ്ടുവരിക. ഇന്നത്തെ ഇൻഷാ അല്ലാഹ്. സഹീർ ഭായി തുടങ്ങിക്കോളി ഇൻഷാ അല്ലാഹ്. സഹീർ ഭായി നെറ്റ് പ്രശ്നമുണ്ടാ? അല്ലാഹ്. ഞാൻ ദുബൈയില് യു എയില്. ആണോ? ഇൻഷാ അല്ലാഹ്. അവിടേക്ക് വരുമ്പോ കാണാം. തന്നെ നല്ല ശ്രദ്ധിക്കട്ടാ. അള്ളാഹു കാക്കട്ടെ എന്തായാലും. എന്ത് പറ്റി? ഷഹീർ ഭായിനെ കാണാനില്ല. ഇപ്പൊ നെറ്റ് പ്രശ്നം ഇപ്പരെ. വേറെ ഞാൻ അതേ വെയിറ്റ് ചെയ്ത്. നിങ്ങൾ ഇന്റെ വർത്താനം കേൾക്കാൻ കാത്തു. പക്ഷെ ഞാൻ ആദ്യം കേൾക്കണ മൂപ്പർ പ്രസംഗമാണ് വർത്താനം. അപ്പൊ പിന്നെ ഞാൻ അതേ മുണ്ടാന്ന്. ഇൻഷാ അല്ലാഹ്. ഒന്ന് ഇറങ്ങി കയറുമോ നല്ല എല്ലാരും? അതാണല്ലേ. ഓക്കെ. وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാല്ലാ അക്ബർക്ക് അത് നെറ്റ്വർക്ക് എന്തോ ഇഷ്യൂസ് ഉണ്ട് തോന്നുന്നു. ഇൻഷാല്ലാ നിങ്ങൾ അവസാനം വരുന്നുണ്ട്, ഒരു 3/4 മണിക്കൂറായിട്ട് ഫ്രീ ആണെങ്കിൽ വരുന്നുണ്ട്. പിന്നെ ഇൻഷാല്ലാ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാല്ലാ ഞാൻ പറഞ്ഞെന്ന് വെച്ചാൽ എനിക്ക് അതിനെക്കുറിച്ച് വലിയൊരു ഇതില്ലാത്ത ഒരാളാണ്. പൊതുവെ ഇങ്ങനെ എന്താണ് ഞാനിങ്ങനെ ഈ ഒരു ലെവലിൽ ഇങ്ങനെ പോകുന്നില്ല.
പുറത്തെ അല്ല അതിനെ വിഷയങ്ങളൊന്നും അല്ലാതെ ഒന്നുമില്ല. ഇടപെടാറില്ല. നമ്മൾ ഇന്നത്തെ അപ്പൊ ദിവസേ എനിക്ക് തന്നെ ഞാൻ ഇന്നത്തെ പോസ്റ്റർ ദിവസേ കുറെ കണ്ട് UAE-ലും അതുപോലെ അപ്പൊ സ്ഥലങ്ങളിലൊക്കെ ഇന്നത്തെ ദിവസം ദ്വാലേ ആക്രമണം പ്രത്യേകം നടക്കുന്നുണ്ട് പരിഗണിക്കുക എന്നുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ്. പക്ഷെ എനിക്ക് അതിനെ കുറിച്ച് വലിയൊരു ഇന്നത്തെ ഐഡിയ ദിവസം ഇല്ലാത്തതുകൊണ്ട് പ്രത്യേകം അല്ല, നിങ്ങൾ ഇന്നത്തെ പറഞ്ഞ ദിവസം ഇങ്ങോട്ട് പ്രത്യേകം കേൾക്കൂല. പരിഗണിക്കും. കണ്ടത് ഞാൻ ഈ സ്പീക്കർ എന്താ ഇത് കുത്തുന്നോണ്ട് ഇങ്ങോട്ട് കേൾക്കൂല. എനിക്ക് എഴുതി വിട്ടാലേ പിന്നെ മനസ്സിലാവും. ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ ഉണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഒരു 3/4 മണിക്കൂർ കഴിഞ്ഞിട്ട് പറയാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിനൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ലോകമെമ്പാടും സമാധാനം, സന്തോഷം, ഐശ്വര്യമൊക്കെ നൽകട്ടെ. എല്ലാ ഫിത്നകളും ഫസാദുകളും തൊട്ടൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരെയും കാത്തു രക്ഷിക്കട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. എന്താണ് അക്ബർ ഞങ്ങളെ എനിക്കിവിടെ അതിനെക്കുറിച്ച് അറിയില്ല, അതുകൊണ്ടാണ് അങ്ങനെ പോകുന്ന പോക്കിൽ ആ വിഷയം കൂടി അവതരിപ്പിച്ചിട്ട് ചെറിയ ദുആ ചെയ്തിട്ട് നിങ്ങൾ പോയിക്കോളെ. എനിക്ക് അതിനെക്കുറിച്ച് ABC ഇല്ലാത്തോണ്ടാ. ഇൻഷാ അല്ലാഹ്. ഇന്ന് നടക്കുന്ന പ്രശ്നത്തെക്കുറിച്ചൊക്കെ എനിക്ക് അതിനെക്കുറിച്ച് വലിയ ഐഡിയ ഇല്ല, അതുകൊണ്ടാണ്. പിന്നെ സോഷ്യൽ മീഡിയ നമ്മൾ എന്തെങ്കിലും പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ യാതൊരു ചോറാവും. നമുക്ക് ആ വിഷയത്തെക്കുറിച്ച് അറിയില്ല. അപ്പോൾ നമ്മൾ ഇന്നത്തെ മതിയ സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ വർക്കത്തോണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് കാര്യങ്ങളൊക്കെ ഒന്ന് പറയാം. അത്ര എന്താണ് വിഷയം? അസ്സലാമു അലൈക്കും. അസ്സലാമു അലൈക്കും.
എന്താണ് വിശേഷം? എന്താണ് വിഷയം? അല്ല, ഇന്നത്തെ ഇവിടെ പ്രശ്നങ്ങളൊക്കെ നടക്കുന്നില്ല, എന്താണ് ദുബായിലും ഒമാനിലും അവിടെ? അത് പറഞ്ഞ ചെറിയൊരു ദ്വാരം ചെയ്തിട്ട് നമുക്ക് പോയിക്കോളി. ഞങ്ങൾ പോകുന്ന വിചാരിച്ചിട്ട് ഇടയ്ക്ക് സംസാരിക്കാതെ ഞാൻ ഇറങ്ങിയിട്ടില്ല, ഞാൻ പോകുന്നില്ല. ഞാൻ പോകുന്ന ഇത് കഴിഞ്ഞോട്ടെ. ഇനി 150 കൂടെ ഉണ്ട്. അത് ഞാൻ ഇടയ്ക്ക് വർത്താനം പറയാതെ എന്താക്കുന്ന വേഗം ചൊല്ലി നിങ്ങൾ പോവെന്ന് വിചാരിച്ചിട്ട്. എനിക്ക് പിന്നെ അതിനെ കുറിച്ച് വലിയ ഞാൻ പോകുന്നില്ല. ഓക്കെ ഒരു 10 മിനിറ്റ് കൂടി ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. നൈറ്റ് റീഡർ എഴുതിയതാണല്ലേ, ഞാൻ പെട്ടെന്ന് കണ്ടപ്പോൾ നിങ്ങളെ പ്രൊഫൈലെന്ന് വിചാരിച്ചു. ഓക്കെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ألو أيوة نعم. طيب ممكن نمشي الحين ظل ساعة كم؟ طيب اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാല്ലാഹ് ഡ്യൂട്ടിൻ്റെ അക്ബർക്ക ഒരു 10 സ്ഥലത്തും കൂടി ബാക്കിയുണ്ട്. അപ്പം 500 നമ്മളത് 500 സ്ഥലത്ത് നമ്മൾ പൂർത്തീകരിക്കാനായ ഒരു 10 സ്ഥലത്ത് ബാക്കിയുണ്ട്. അതും കൂടെ 500 ഇൻഷാല്ലാഹ്. അക്ബർക്ക ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടോ? ബാങ്കായില്ലേ? ഇൻഷാല്ലാഹ് ബാങ്ക് കൊടുത്ത് കഴിഞ്ഞിട്ട് ബാങ്ക് കൊടുത്തു കഴിഞ്ഞാൽ അക്ബർക്ക് വരും. ഇന്ന് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന പ്രശ്നങ്ങളും ഒക്കെ എല്ലാവർക്കും അറിയുന്ന കാര്യമാണല്ലോ ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ നമ്മുടെ ഇന്നത്തെ ഈ മജ്‌ലിസ് അതിന് വേണ്ടിയിട്ടുള്ളതാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ലോകമെമ്പാടും സമാധാനവും എല്ലാം നൽകുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ എനിക്ക് പിന്നെ അങ്ങനത്തെ കാര്യങ്ങളെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ എന്താ പറയുക, പൊതുവായി അങ്ങനത്തെ വിഷയങ്ങളൊന്നും ഞാൻ പൊതുവെ എന്താണ് അത്ര ഇതല്ല. നമ്മളിങ്ങനെ വരിക, ചൊല്ലുക, പറയുക, പോവുക എന്നല്ലാതെ കൂടുതൽ നല്ല ഇൻഷാല്ലാഹ്. അപ്പോൾ അക്ബർക്ക് ഇൻഷാല്ലാഹ് ഞങ്ങൾ ഇന്നുവേണ്ടി വിഷയങ്ങൾ പറഞ്ഞിട്ട് ചെറിയ ദുആ ചെയ്യാം. അപ്പം ഞാൻ വണ്ടി കയറാൻ പോവാണ് ഇൻഷാല്ലാഹ്. നിങ്ങൾ സ്വാഗതം ചെയ്യും. കഴിഞ്ഞോ? സലാത്ത് കഴിഞ്ഞോ? 10 സ്ഥലത്തും കൂടി ബാക്കിയുണ്ട്. അത് കഴിച്ചാലേ കണ്ടിന്യൂ സലാത്ത് നിർത്തുന്നുണ്ട്. അല്ല, അതിന് ഇവർ ഇതായിക്കോളൂ. ഞാൻ എൻ്റെ ആള് പറഞ്ഞു ഡ്യൂട്ടി ആണ്. ഓക്കെ. ഇപ്പൊ നമ്മൾ ഇന്ന് പറയാൻ കാരണം എന്താ വെച്ചാൽ നമ്മളൊക്കെ ഓരോ ലക്ഷ്യങ്ങൾ വെച്ചിട്ടാണ് ഇവിടെ ദുനിയാവിൽ വന്നിരിക്കുന്നത്. ആ ദുനിയാവിൽ നിന്ന് തന്നെ നമ്മൾ പല ലക്ഷ്യങ്ങൾ വെച്ചിട്ടാണ് മറ്റു രാജ്യങ്ങളിൽ നമ്മൾ വന്നതും കുടുംബങ്ങൾ നോക്കാനും നമ്മളെ ഒരുപാട് കാര്യങ്ങൾ ക്ലിയർ ആക്കാനൊക്കെ വന്ന ആ നാടിന് ആ വിഷമങ്ങൾ വരുമ്പോൾ നമ്മളും അതിൽ പങ്കാളികളാണ്. കാരണം നമ്മളെ പോറ്റുമ്മയായിട്ടുള്ള നാടുകളാണ് നമ്മൾ നിൽക്കുന്ന നാടുകളൊക്കെ. അപ്പോൾ അവിടെ സുരക്ഷിതമാവണം, ആ നാട് സുരക്ഷിതമാവണം, ലോക ജനത സന്തോഷത്തിലാവണം. കാരണം ഒരു മനുഷ്യൻ, ഒരു മുസ്ലിം അല്ല, ഒരു മനുഷ്യൻ എന്നുള്ള ഇതിൽ ഒരു മനുഷ്യന്റെ സന്തോഷം എന്ന് പറഞ്ഞാൽ മറ്റു മനുഷ്യർക്ക് വിഷമമില്ലാതിരിക്കുമ്പോഴാണ്. അല്ലാതെ എനിക്ക് മാത്രം സന്തോഷം, എൻ്റെ കുടുംബത്തിന് മാത്രം സന്തോഷമുള്ളൂ, അത് മനുഷ്യനല്ല. മനുഷ്യനാകുമ്പോൾ എൻ്റെ ശരീരം വേദനിക്കുന്ന പോലെ എൻ്റെ സുഹൃത്തിനോ അല്ലെങ്കിൽ മറ്റവർക്ക് വേദനിക്കുമ്പോൾ ആ വേദന നമ്മൾ തിരിച്ചറിയുമ്പോഴാണ് മനുഷ്യനാവുക. അപ്പോൾ നമുക്ക് പറയാനുള്ളത്, നമുക്ക് ദുആ ചെയ്യാനുള്ളത്, അള്ളാഹു എല്ലാ ജനങ്ങൾക്കും സന്തോഷവും സമാധാനവും സംരക്ഷണവും നൽകട്ടെ എന്നാണ് നമുക്ക് ദുആ ചെയ്യാനുള്ളത്. കാരണം നമ്മളെ ജീവിതത്തിൽ നമ്മളൊക്കെ ഇങ്ങനെ കാണുന്ന ജനങ്ങൾ, പല രാജ്യക്കാർ, ഇപ്പൊ നമ്മളിവിടെ വന്ന് ദുബൈയിൽ വന്നവരും അല്ലെങ്കിൽ യു എയിൽ വന്നാലും പല രാജ്യത്തുള്ള ആളുകൾ ഇപ്പൊ ഇതിലിരിക്കുന്നവരെന്നെ എവിടെയൊക്കെയുള്ളവരാണ് ഏതൊക്കെ നമുക്കറിയില്ല. പക്ഷെ നമ്മളെല്ലാവരും നന്മ ആഗ്രഹിക്കുന്നവരാണ്. അങ്ങനെ ആവണം, അപ്പോഴാണ് മനുഷ്യരാവുക. എല്ലാവർക്കും നന്മ ആഗ്രഹിക്കുക, എല്ലാവരും നന്മ ഉദ്ദേശിച്ച് ജീവിക്കുമ്പോഴാണ് അള്ളാഹു താലാന്റെ. കാരണം റബ്ബ് പറഞ്ഞെന്താ, ദുനിയാവിലുള്ളവരോട് നിങ്ങൾ കരുണ കാണിക്കുമ്പോഴാണ് ആകാശത്തുള്ളവൻ നിങ്ങളോട് കരുണ കാണിക്കുക. അള്ളാഹുവിന്റെ കരുണ കിട്ടണമെങ്കിൽ നമ്മൾ ജനങ്ങളോട് കരുണ കാണിക്കണം. അതുകൊണ്ടാണ് എത്രയോ വലിയ, ഞാൻ ഒരു ചെറിയൊരു ഉദാഹരണം പറയാം. ഒരു വലിയൊരു മഹാനായ ഒരു മനുഷ്യൻ, വലിയൊരു ഇമാമാണ്, മറ്റേ ഔലിയാക്കൾ നേതാവായ ഒരു മഹാന്, ഒരു മനുഷ്യൻ ജസ്റ്റ് പള്ളിയിൽ ഇരുന്നിട്ട്, പള്ളി നിസ്കാരം കഴിഞ്ഞിട്ട് പുറത്തിറങ്ങിയിട്ട് ഇങ്ങനെ കൈ നീട്ടിയിട്ട് എന്തോ കാശ് മേടിക്കുന്നത് കണ്ട് വെച്ചാൽ ആൾക്ക് തോന്നിയത് ഇയാളെന്തിനാ ഇറക്കുന്നത്, ഇയാൾ അതിന്റെ ആവശ്യമില്ലല്ലോ എന്ന് മനസ്സിൽ തോന്നിയിട്ടുള്ളൂ. ജസ്റ്റ് ചെറിയൊരു എക്സാമ്പിൾ ഞാൻ പറഞ്ഞു, ചെറിയൊരു തോന്നൽ തോന്നിയിട്ടുള്ളൂ. അയാൾ, ഈ മഹാൻ ആരോടും പറഞ്ഞിട്ടില്ല. ഈ മനുഷ്യൻ പറഞ്ഞിട്ട് ഇങ്ങനെ ചിന്തിച്ച്, എന്തിനാണ് ഇയാൾ ഇങ്ങനെ ഇറക്കേണ്ട ആവശ്യം, ഇയാൾക്ക് അധ്വാനിച്ച് തിന്നാ പോരെ എന്ന് മാത്രം ചിന്തിച്ചിട്ടുള്ളൂ. പക്ഷെ അന്ന് ആ മഹാന് രാത്രി
2 മണിക്കൂർ ഉറങ്ങിയിട്ട് പിന്നെ മറ്റേ ഔലിയ എന്ന മറ്റേ ജുനൈദുൽ ബഗദാദിയാ തോന്നുന്നുണ്ട്, പക്ഷെ പേര് മറന്നാണ്. അങ്ങനെ ആ മഹാൻ എന്ത് ചെയ്ത് ഉറക്കത്തിന് എണീറ്റ് ഇബാദത്ത് ചെയ്യുമ്പോൾ മനുഷ്യർക്ക് ഇബാദത്ത് ചെയ്യാൻ പറ്റില്ല, നിസ്കരിക്കാൻ നിൽക്കുമ്പോൾ ഉറങ്ങുന്നു, ദിക്ർ ചെല്ലാൻ നോക്കുമ്പോൾ ഉറങ്ങുന്നു, ഒരു ഭയഭക്തി കിട്ടുന്നില്ല. അങ്ങനെ ഈ മനുഷ്യൻ ഇങ്ങനെ ചിന്തിച്ചു, റബ്ബേ എന്റെ ജീവിതത്തിൽ ഇങ്ങനെ ഇതുവരെ ഉണ്ടായിട്ടില്ലല്ലോ, എന്താണ് ഇങ്ങനെ എന്നുള്ള ഒരു ചിന്തയിൽ ഇങ്ങനെ ഇരിക്കുമ്പോൾ ഈ മഹാന് വേറെ സ്വഭാവമുണ്ട്. എല്ലാ മഹാന്റെ പേരിൽ ഫാത്തിഹ ഓതാറുണ്ട്, എല്ലാ മഹാന്മാർക്കും വേണ്ടിയിട്ട് ദുആ ചെയ്യാറുണ്ട്. അങ്ങനെ ഈ മനുഷ്യൻ വലിയ ഉറങ്ങിക്കൊണ്ടിരിക്കും. പെട്ടെന്ന് 2 മഹാന്മാർ വന്നിട്ട്, ഒരു സാധാരണ മറ്റേ ഫാത്തിഹ ഓതുന്ന മഹാന്മാർ വന്നിട്ട് ഈ ഒരു മനുഷ്യനെ കാണിച്ചിട്ട് പറഞ്ഞു, ഈ മനുഷ്യന്റെ പച്ച ഇറച്ചി നിങ്ങൾ തിന്നണം എന്ന് പറഞ്ഞു. ഈ മനുഷ്യന്റെ പച്ച ഇറച്ചി നിങ്ങൾ തിന്നണം എന്ന് പറഞ്ഞു. അത് പേടിച്ചുപോയി, എന്താ റബ്ബ ഇങ്ങനെ പറയുന്നത്? അപ്പോ ഇയാളെ പച്ച ഇറച്ചി നിങ്ങൾ തിന്നണം എന്നാ പറഞ്ഞു. അങ്ങനെ ലാസ്റ്റ് ഇവർ പറഞ്ഞു, നിങ്ങൾ ഈ മനുഷ്യനെ പറ്റി തെറ്റിദ്ധരിച്ചെന്ന്, ഈ മനുഷ്യനെ പറ്റി മോശമായി ചിന്തിച്ചു, അതുകൊണ്ട് അള്ളാഹു തആല ഈ മനുഷ്യന്റെ അടുത്ത് നിങ്ങൾ പോയി മാപ്പ് ചോദിക്കണം എന്നാണ്. അങ്ങനെ ഈ മനുഷ്യൻ എന്ത് ചെയ്ത്, ഈ മഹാനായ പണ്ഡിതൻ നേരെ ഉറക്കത്ത് എണീറ്റ് ഈ മനുഷ്യൻ തെരഞ്ഞെടുത്ത് നോക്കുമ്പോൾ ഈ മനുഷ്യൻ ഒരു മരച്ചെരുവിൽ ചെറിയൊരു അരുവികൾ പോകുന്ന ഭാഗത്ത് നിന്ന് ഒന്നു കൊടുത്ത് ഈ ഭാഗത്തിലാണ്. മനുഷ്യർക്ക് വേറെ വരുമാനമൊന്നുമില്ല, അപ്പോൾ ചെറിയ എന്തെങ്കിലും കിട്ടുന്നതായിട്ട് ജീവിക്കുക. അപ്പോൾ ചെന്നേക്കന്നെ ഇയാൾ ചോദിച്ചു, നിങ്ങളെ മനസ്സ് ഇപ്പോഴും ആ രീതിയിൽ തന്നെയാണോ, എന്നെ മോശാക്കിക്കൊണ്ടാണോ? അല്ല, ഇന്നിന്റെ ജീവിതത്തിൽ സംഭവിക്കൂല എന്ന് തന്നെ. അങ്ങനെ മാപ്പ് പറഞ്ഞ് വന്നതിന് ശേഷമാണ് പിന്നെ ഈ മനുഷ്യൻ ചെയ്യുന്ന ഇബാദത്ത് പോലും അള്ളാഹു തആല പിന്നെ എന്ത് ചെയ്ത് അതിന് ഭയഭക്തി കൊടുത്തോന്നും അയാൾക്ക് ഇബാദത്ത് ചെയ്യാൻ തോന്നിച്ചു. അപ്പൊ എത്രത്തോളം നമ്മൾ ചിന്തിക്കണം, ഒരു മനുഷ്യനെ നമ്മൾ മോശമായിട്ട് പറയണ്ട, ചിന്തിച്ചാൽ പോലും അത് വലിയൊരു മോശമായിട്ടാണ് അള്ളാഹിന്റെ മുമ്പിൽ. അതാണ് നമ്മൾ മരിച്ചു കഴിഞ്ഞാൽ മയ്യത്ത് കൊടുന്നു വെച്ചാൽ നമ്മളോട് പറയുന്നത് ബാധ്യതകൾ പറഞ്ഞ് ക്ലിയർ ആക്കുക. അള്ളാഹിനോടുള്ളതല്ല, ജനങ്ങളോടുള്ള ബാധ്യതകൾ എന്തൊക്കെയാണ് പറഞ്ഞ് ക്ലിയർ ആക്കുക. ആരാണ് ഏറ്റെടുക്കുക എന്ന് പറയുന്നത് എന്തുകൊണ്ടാണ്? അത്രത്തോളം അതിന് ഗൗരവം കൊടുത്തുകൊണ്ടാണ്. അതാണ് പറഞ്ഞത്, അൽ ഈബത്തു അശദ്ദു മിനസ് സിന. നമ്മൾ വ്യഭിചരിക്കുന്നതിനേക്കാൾ ഏറ്റവും വലിയ കുറ്റാണ് ഒരാളെ മോശമാക്കി പറയുന്നത്, ഒരാളെ ഈബത്ത് പറയുന്നത്. ആ ഈബത്ത് എന്ന് പറഞ്ഞാൽ അയാൾ ചെയ്തത് പറയൽ ഈബത്ത്, ചെയ്യാത്ത പറയൽ ഈബത്തുമായി കളവുമായി. നമ്മൾ ചിന്തിക്കും ഈബത്ത് എന്നുള്ള വിഷയം നമ്മൾ ചെയ്തത് പറയൽ മാത്രം, ചെയ്തത് പറയാലോ എന്താ കുഴപ്പമെന്ന് നമ്മൾ ചിന്തിക്കുക അല്ലെ. പക്ഷെ അതൊരിക്കലും അങ്ങനെയല്ല. നമ്മൾ ചെയ്തത് പറയലാണ് ഈബത്ത്, ചെയ്യാത്തത് പറയൽ കളവായി അല്ലെ. സേറുസ്ത അങ്ങനെ തന്നെ അല്ലേ? അപ്പോ ചെയ്യാത്തത് പറയൽ കളവായി. പിന്നെ ഒരു വിഷയം കൂടി ഉണ്ട്. നമ്മൾ ചിന്തിക്കും, ഞാൻ ഇപ്പോൾ ഒരാളെ പറ്റി മോശം പറഞ്ഞാൽ അയാളോട് പൊരുത്തപ്പെടിപ്പിച്ചാൽ പോരേന്ന്. അവിടെ മിസ്റ്റേക്ക് ഉണ്ട്. കാരണം ഇപ്പൊ ഞാൻ സെഹറുസ്ഥാനെ പറ്റി ഒരു വിഷയം പറഞ്ഞാൽ ഞാൻ മൂപ്പരത്ത് പോയിട്ട് പൊറുക്കണം എന്ന് പറഞ്ഞാൽ അവിടെ തീരൂല പ്രശ്നം. ഞാനും മൂപ്പരും കൂടെ പ്രശ്നം തീരുള്ളൂ. പിന്നെ അവിടെ ഹറാമെന്നൊരു വിധി ഉണ്ടായിരുന്നു അള്ളാഹിന്റെ അടുത്ത്. ആ ഹറാമ് പിന്നെ അള്ള പുറത്തു തരണം. അപ്പൊ അതുകൊണ്ട് നമ്മൾ ഈ സോഷ്യൽ മീഡിയ ആയിക്കോട്ടെ, ഏത് മീഡിയയിലായിക്കോട്ടെ, അല്ലെങ്കിൽ ജനങ്ങളോടായിക്കോട്ടെ, നമ്മൾ പെരുമാറുന്നിടത്തായിക്കോട്ടെ, നമ്മൾ സഹവസിക്കുന്ന സ്ഥലത്തായിക്കോട്ടെ, ഒരാളെ പറ്റി നമ്മൾ മോശമാക്കാനും പോണ്ട, ഒരാളെ ഇതാക്കി കുറച്ച് കാണിക്കും വേണ്ട, ഒന്നും വേണ്ട. കാരണം പറയാനില്ലെങ്കിൽ അയാളെ പറ്റി ഒന്നും പറയണ്ട, നമ്മൾ ഉണ്ടാതിരിക്കുക. ഒരാൾക്ക് കമന്റ് അടിക്കാൻ പോണ്ട. നമ്മൾ ഒന്നാമത്തെ ചിന്തിക്കണം, ഈ സോഷ്യൽ മീഡിയയിൽ നമ്മൾ വർക്ക് ഇരിക്കുമ്പോൾ ഒരാളെ പറ്റി ഒരാൾക്ക് മോശം കമന്റ് ഇട്ട് അതിന് ലൈക്ക് അടിച്ചാൽ പോലും അത് നമുക്ക് അയാളെ പൊരുത്തപ്പെടിപ്പിക്കാൻ നമുക്ക് സമയം കിട്ടിക്കൊള്ളുന്നില്ല. നമ്മൾ എവിടെ ഉണ്ടാവുക എന്ന് അറിയാൻ പറ്റില്ല. അപ്പൊ അതുകൊണ്ട് നല്ല സൂക്ഷിക്കുക. അതുപോലെ തന്നെ നമ്മുടെ രാജ്യത്ത് ഇപ്പൊ സമാധാനം ഇല്ലാതെ ഈ ബോംബുകൾ വർഷിക്കുന്ന സമയത്ത് എല്ലാവരും എന്ത് ചെയ്യണം, എല്ലാവരും ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തേണ്ടത് ഇന്നത്തെ ദുആ ഇന്നല്ല, ഇത് അവസാനിക്കുന്നവരെ നമ്മൾ ദുആയിൽ സമാധാനത്തിനും ഈ ഭരണാധികാരികൾക്ക് അള്ളാഹു നല്ല മനസ്സ് കൊടുക്കാൻ, ഇത് നിർത്താനുള്ള മനസ്സ് കൊടുക്കാൻ വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യുക. കാരണം എല്ലാ രാജ്യത്തും ഇപ്പൊ ഞാൻ നോക്കിയപ്പോൾ ബഹ്റൈനിലും ഖത്തറിലും എല്ലായിടത്തും ബോംബുകൾ വീണ്. ഈ ജൂതന്മാരെ ആവശ്യം എന്താ പറയുക, ജൂതന്മാർ ഇപ്പോൾ ശരിക്കും ഒരു പണിഷ്മെന്റ് റമദാനിൽ തന്നതാ. ഒരിക്കലും ലോകത്ത് ആര് വിശ്വസിച്ചാലും ജൂതന്മാരെ വിശ്വസിക്കരുതെന്നാ, അത്രക്ക് ചതിയന്മാർ. അതാണ് ഹിറ്റ്ലർ ഒരിക്കൽ പറഞ്ഞത്, ഞാൻ ഇത്രയൊക്കെ ആളെ കൊന്നിട്ട് കുറച്ച് ജൂതന്മാരെ ഞാൻ ഇവിടെ ബാക്കി വെച്ച് എന്താണെന്നറിയോ, നിങ്ങൾക്ക് നാളെ വരെ പറ്റി പഠിക്കാനാണെന്ന്. സത്യമാണത്. അപ്പോൾ ആ ജൂതന്മാർ ഈ റമദാനിൽ ചെയ്ത് കൂട്ടിയത് ഈ റമദാൻ സമയത്ത് നോമ്പ് വെച്ചിരിക്കുന്ന സമയത്താണ് ഒരു പണിഷ്മെന്റ് തന്നിട്ടുള്ളത്. അപ്പൊ അതുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും പ്രത്യേകം ദുആ ചെയ്യുക. ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ ദുആ ചെയ്യാൻ ഞാൻ അർഹനല്ല, നിങ്ങൾ ഷഹീർ ഉസ്താദ് ദുആ ചെയ്യുക. അപ്പോ നിങ്ങളൊക്കെ പ്രത്യേകം ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തുക. എല്ലാവരും നമ്മളൊക്കെ ജീവിക്കുന്ന നാടാണ്, നമുക്ക് അന്നം തരുന്ന നാടാണ്. നമ്മുടെ നാടായാലും ഇവിടെ ആയാലും എവിടെയായാലും ലോകത്ത് എവിടെയും സമാധാനത്തിന് വേണ്ടി ദുആ ചെയ്യുക. നമ്മൾ ഒരാൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്താൽ നമുക്ക് ദുആ ചെയ്യാൻ അള്ളാഹു വേറെ വെക്കുന്ന. നമ്മൾ ആർക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്തോളൂ. നമ്മൾ ഡെയിലി നമ്മൾ ഫാത്തിഹ സൂറത്ത് ഓതി ലോകത്തുള്ള എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾക്കും എല്ലാവർക്കും ദുആ നിങ്ങൾ ഹദിയ ചെയ്തോളി. നാളെ റബ്ബ് നമുക്ക് എന്ത് ചെയ്യും? ഓക്കെ നാളെ റബ്ബ് നമുക്ക് എന്ത് ചെയ്യും? നമുക്ക് ദുആ ചെയ്യാൻ ആൾ അള്ളാഹു വേറെ വെക്കും.
അതേപോലെ തന്നെ നമുക്ക് പരമാവധി റമദാനിൽ എന്നോട് പറയാനുള്ളത് ഒരു ദിവസം സലാത്ത് ചില ഒരു പേജെങ്കിലും ഖുർആൻ ഓത്, ഒരു പേജെങ്കിലും ഖുർആൻ ഓതണം. കാരണം ഖുർആന് നമുക്ക് എതിരായി നിൽക്കും. ഖുർആൻ ഇറങ്ങിയ മാസം അത്. അപ്പോൾ പരമാവധി ഒരു ജുസ് ഓതാൻ പറ്റുന്നവർ ഓതെ, അര ജുസ് ഓതാൻ പറ്റുന്നവരെ പരമാവധി ഒരു പേജെങ്കിലും ഓതാൻ ശ്രമിക്കുക. ദിവസം സലാത്ത് ഇല്ല. ദുനിയാവിൽ നമുക്ക് ആകെ ഉറപ്പിക്കാൻ പറ്റുന്ന ഇബാദത്ത് അമല് എന്താണ്? സ്വലാത്ത് മാത്രമേ ഉള്ളൂ. സ്വലാത്ത് എങ്ങനെ ചൊല്ലിയാൻ കൂലിയാണ്. അത് നമുക്ക് ഇപ്പൊ 10 ചൊല്ലിയ 10 നമുക്ക് സ്വീകരിച്ചെന്ന് ഉറപ്പിക്കാം. വേറെ ഒരു ഇബാദത്തും ഒരു കാര്യം നമുക്ക് ഉറപ്പിക്കാൻ പറ്റില്ല അല്ലാഹ് സ്വീകരിച്ചെന്ന്. അപ്പൊ അതുകൊണ്ട് സ്വലാത്ത് പരമാവധി ചൊല്ലി ഇങ്ങനത്തെ മജ്‌ലിസുകളിൽ നമ്മൾ പങ്കെടുക്കുക. ഞാൻ സദസ്സിൽ ഇരുന്നാൽ പോലും അതിന് കൂലിയാണ്. നമ്മൾ വേറെ ബന്ധി ഇരുന്ന് കൊടുത്താലും നമുക്ക് കൂലിയാണ്. അതുകൊണ്ട് ഇങ്ങനത്തെ മജ്‌ലിസുകൾ പരമാവധി ഉപയോഗപ്പെടുത്തുക. റമദാന്റെ റഹ്മത്തിന്റെ 10 കഴിഞ്ഞു, ഇനി മഅഫറത്തിന്റെ 10 പരമാവധി എല്ലാവരും അള്ളാഹുവിനോട് പാപമോചനം ചോദിക്കുക. അടുത്ത 10 നരകത്തിൽ മോചനം ചോദിക്കുക. അതൊക്കെ നമ്മൾ മറക്കാതെ ചെയ്യുക. ഡെയിലി ഒരു 10 പ്രാവശ്യം ഓരോ സമയത്ത് ഇങ്ങനെ ചോദിക്കുമ്പോൾ നരകം നമുക്ക് ഹറാമായി മാറും. അതേപോലെ മഅഫറത്ത് അള്ളാഹു തആല തരും. അതിനൊക്കെ നമ്മളിങ്ങനെ ചോദിച്ചും കൊടുക്കണം. അപ്പൊ അതുകൊണ്ട് ശ്രദ്ധിക്കുക എല്ലാവരും. ഞാൻ എന്നോടാ പറഞ്ഞ് നിങ്ങൾ ഞാൻ എന്നോട് പറയുമ്പോൾ നിങ്ങൾ ശ്രദ്ധിക്കുക, അത്രേ ഉള്ളൂ. അപ്പോൾ നമ്മളൊക്കെ മനസ്സ് മോശമുള്ളവരാണ്. എന്റെ കാര്യട്ടാ, നമ്മളൊക്കെ മനസ്സ് മോശമുള്ളവർ. ഞാനൊക്കെ വളരെ മോശപ്പെട്ട ആളാണ്. അപ്പോൾ എല്ലാവരും ദ്വായിൽ നമ്മളൊക്കെ അങ്ങോട്ട് ഉൾപ്പെടുത്തുക, ദ്വാ ചെയ്യുക. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സൈർ ദ്വാ ചെയ്യും. നിങ്ങൾക്ക് 2 ചർച്ച അടച്ചിട്ട് വരാണ്ട് ഇങ്ങോട്ട് വന്നപ്പോ അല്ല, നിങ്ങൾ രാവിലെ വെച്ചിട്ട് ഓട്ടം പോയില്ലേ? ഓക്കെ, ഞാൻ ദ്വാരക്കാൻ അർഹനല്ല, എങ്കിലും പറഞ്ഞപ്പോ ദ്വാരക്കാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ദ്വാ ചെയ്യണോ മോശമാണെങ്കിലും ആമീൻ പറയുന്നവർ നല്ലവരുണ്ടെങ്കിൽ അള്ളാഹു സ്വീകരിക്കും. അതുകൊണ്ട് നിങ്ങൾ ഇൻഷാ അല്ലാഹ് ചെറുതായി ദ്വാരക്കാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു യുകാഫി മസീദ യാ റബ്ബനാ ലക്കൽ ഹംദു കമാ യൻബഗി ലിജലാലി വജ്ഹിക വഅളി സുൽത്താനിക സുബ്ഹാനക ലാ നുഹ്സി സനാഅൻ അലൈക അൻത കമാ അസ്നൈത അലാ നഫ്സിക ഫലക്കൽ ഹംദു വതഅത്തുല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ് സ്വലാത്തൻ താമൻ അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ തൻഹല്ലു ബിഹിൽ ഉഖദു തൻഫജു ബിൽ ഖുറബ വതഖുല്ലാ ബിൽ ഖവായിജ് വതുനാലു ബിർ റഅയിബ് വഖുസ്നുൽ ഖവാതിം വസ്തസ്ഖൽ അമാം ബിവജ്ഹിൽ കരീം വഅലാ آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل ما يلوم اللهم وصل ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمنا على رسولك الكريم والسائر وما قلنا من هذا المجلس العظيم وأوصل مثل ذلك إلى حضرة سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرة آبائنا وإخواننا من الأنبياء والمرسلين وإلى حضرة أزواج الطاهرات أمهات المؤمنين أرحم الراحمين رബ്ബേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതായ ഈ സ്വലാത്ത്, ഇതിൽ ചൊല്ലിയ സ്വലാത്ത് റബ്ബെ നീ സ്വീകരിക്കണം. റബ്ബെ, ഞങ്ങൾ എന്തൊക്കെ കാര്യങ്ങൾ ഇതുവരെ ചെയ്തോ, ഏതൊക്കെ അമലുകൾ ഞങ്ങൾ ചെയ്തോ, എല്ലാ ന്യൂനതകളും മാറ്റിക്കൊണ്ട് നീ ഞങ്ങളെ നിന്ന് ആ അമലുകളൊക്കെ സ്വീകരിക്കണം റബ്ബെ. റഹ്മുർ റബ്ബെ, റമദാൻ ഞങ്ങൾക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന കൂട്ടത്തിൽ നീ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബെ. റമദാൻ ഞങ്ങൾക്ക് എതിരായി കഴിഞ്ഞാൽ ഞങ്ങളെ ദുനിയാവും ആഖിറവും എല്ലാം നഷ്ടപ്പെടുമല്ലോ. അതുപോലെ ഖുർആൻ ഞങ്ങൾക്ക് അനുകൂലമാവണേ റബ്ബെ. ഖുർആൻ നാളെ ഖബറിൽ ഞങ്ങൾക്ക് സംരക്ഷണം നൽകണേ റബ്ബെ. നാളെ സിറാത്ത് എന്ന പാലത്തിലും മഹ്ശറയിലും ഒക്കെ ഞങ്ങൾക്ക് ഖുർആനും ഈ നോമ്പ് ഞങ്ങൾക്ക് അനുകൂലമായിട്ട് ഞങ്ങളെ കൂടെ സുഹൃത്തായി ഞങ്ങളെ നിർത്തി തന്നെ റബ്ബെ. ഹബീബായ തങ്ങളെ നോട്ടം, ഹബീബായ തങ്ങളെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് എപ്പോഴും നൽകണം റബ്ബെ. ഹബീബായ തങ്ങളെ സഹായം ഞങ്ങൾക്ക് നൽകണം റബ്ബെ. ഞങ്ങൾ മോശക്കാരാണ് റബ്ബെ. ഞങ്ങൾ ദൈനംദിന തെറ്റുകളിലോട്ട് പോയിക്കൊണ്ടിരിക്കുന്ന കൽബാണ് റബ്ബെ. ആ കൽബിനെ നീ ശുദ്ധീകരിക്കണം റബ്ബെ. റബ്ബെ, റമദാന്റെ ഹക്ക് കൊണ്ട് റമദാന്റെ എല്ലാ പവിത്രതയും ഞങ്ങൾക്ക് നൽകണം റബ്ബെ. റമദാൻ ഏതൊക്കെ രീതിയിൽ റമദാനെ ഞങ്ങൾക്ക് അനുകൂലമാക്കാൻ പറ്റുമോ അത് ഞങ്ങൾക്ക് അനുകൂലമാക്കി തന്നെ റബ്ബെ. റഹ്മാനെ റബ്ബെ, റഹ്മത്തിന്റെ 10 കഴിഞ്ഞു. ആ റഹ്മത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണം റബ്ബെ. ഞങ്ങൾ ലൈലത്തുൽ ഖദറിനെ പ്രതീക്ഷിക്കുന്ന റബ്ബെ, ലൈലത്തുൽ ഖദറിനെ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനെ റബ്ബെ, ലോകത്ത് സമാധാനം ഇല്ലാതെ ലോകം അക്രമം കൊണ്ട് റബ്ബെ ലോകം വീർപ്പ് മുട്ടുമ്പോൾ ആ അക്രമകാരികളെ നീ നശിപ്പിക്കണേ റബ്ബെ. ലോകത്ത് ജനങ്ങൾക്ക് സമാധാനം നൽകണ റബ്ബെ. ലോകത്തുള്ള എല്ലാ മനുഷ്യർക്കും നീ സംരക്ഷണം നൽകണ റബ്ബെ. പാവപ്പെട്ട ഫലസ്തീനിലെ മക്കൾ ഒരു നേരത്തെ നോമ്പ് തുറക്കാൻ പോലും ഇല്ലാതെ വെള്ളം കുടിച്ച് പച്ചവെള്ളവും ഒരു കാരക്കയും തിന്നുന്ന ഈ കാലഘട്ടത്തിൽ റബ്ബെ, ഞങ്ങളൊക്കെ വയറ് നിറച്ച് അൽഹംദുലില്ലാ ഞങ്ങൾക്ക് ഭക്ഷണം തരുന്നു റബ്ബെ. ആ നിന്നോട് ഞങ്ങൾക്ക് എത്ര നന്ദി പറഞ്ഞാലും ഞങ്ങൾക്ക് മതിയാവില്ല. ഹബീബായ തങ്ങളോട് ചോദിച്ചു ആയിഷ ബീവി, എന്തിനാണ് നബിയെ നിങ്ങൾ ഇത്രയും കഷ്ടപ്പെട്ട്, ഇത്രയും ദോഷം ഒന്നുമില്ലാത്ത നിങ്ങൾ എന്തിനാ കഷ്ടപ്പെടുന്നത് ചോദിച്ചപ്പോ അഫല അകൂന അബ്ദൻ ഷക്കൂറ, ആയിഷ ഞാനൊരു നന്ദിയുള്ള അടിമയാവണ്ടേ, എന്റെ കാലിൽ നീര് വന്നാലും ഞാൻ അള്ളാഹു എത്ര ഇബാദത്ത് ചെയ്താലും
അള്ളാഹുവിന് എൻ്റെ ശരീരത്തിൽ ഒരു രോമം പടച്ചതിന് അതിനുള്ള ഒരു തുല്യത ആയിട്ടില്ല ആയിഷ എന്നതുപോലെ നമ്മളൊക്കെ ദൈനംദിന തെറ്റ് ചെയ്തിരിക്കുന്ന നമ്മൾ ഒരു ഇസ്തിഗ്ഫാർ 100 ചെല്ലാൻ പോലും നമ്മളെ മനസ്സ് സമ്മതിക്കാത്ത മനസ്സ്, അത്രയും പിഴച്ച മോശപ്പെട്ട മനസ്സാണ് റബ്ബെ. ആ മനസ്സ് നീ ഞങ്ങൾക്ക് നന്നാക്കി തരണേ റബ്ബെ. കൽബ് ഈമാൻ കൊണ്ട് നിറച്ചേനെ റബ്ബെ. നൂറെന്ന നിന്റെ പ്രകാശം അള്ളാഹുവെ ഞങ്ങൾക്ക് നിറച്ചേനെ റബ്ബെ. ഞങ്ങൾ കൽബ് ശുദ്ധീകരിക്കണം റബ്ബെ. ഞങ്ങളെ കൽബും മനസ്സും ശരീരവും ശുദ്ധീകരിക്കണേ അള്ളാഹ്. തെറ്റിൽ നിന്ന് ഞങ്ങളെ സംരക്ഷിക്കണേ റബ്ബെ. നിന്റെ പ്രത്യേക കുതിരത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ എല്ലാ തെറ്റിൽ നിന്ന് ഞങ്ങളെ സഹായിക്കണേ റബ്ബെ. എന്തൊക്കെ മുസീബത്തുണ്ടോ, എന്തൊക്കെ കണ്ണേറുണ്ടോ, സിഹിറുണ്ടോ, എല്ലാത്തിലും ഞങ്ങൾക്ക് സംരക്ഷണം നീയല്ലാതെ റബ്ബെ. നീ സൃഷ്ടിച്ചതല്ലാതെ ഒന്നും ദുനിയാവിലില്ല റബ്ബെ. പക്ഷേ ഇതൊക്കെ സംഭവിക്കുമെന്ന് നീയും നിന്റെ ഹബീബായ തങ്ങൾ പഠിപ്പിച്ചതാണ് റബ്ബെ. അതുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് എല്ലാത്തിൽ നിന്നും നിന്റെ കാവലല്ലാതെ ഒരു കാവലും ഞങ്ങൾക്ക്, ഒരു സംരക്ഷണവും ഞങ്ങൾക്കില്ല. നിന്റെ അടിമകളായ ഞങ്ങൾക്ക് ഞങ്ങൾ ചെയ്ത തെറ്റ് യജമാനനായ നിന്നോടല്ലേ ഞങ്ങൾക്ക് ബോധിപ്പിക്കാൻ പറ്റൂ റബ്ബെ. ആ അടിമയായി ഞങ്ങൾ ചോദിക്കുന്നു റബ്ബെ, യജമാനനായ നിന്റെ കാൽക്കൽ വന്നിട്ട് റബ്ബെ നിന്നോട് കൈനീട്ടി ചോദിക്കുന്നു റബ്ബെ, ഞങ്ങളെല്ലാ തെറ്റുകളും നീ പുറത്തന്നെ റബ്ബെ. ഞങ്ങളെ ശരീരത്ത് എന്തെങ്കിലും രോഗങ്ങൾ നീ തരാൻ ഉദ്ദേശിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ റബ്ബെ അതിന് നീ തടയണേ റബ്ബെ. എന്തെങ്കിലും വൈറസുകൾ ഞങ്ങളുടെ ശരീരത്തിൽ ഉണ്ടെങ്കിൽ റബ്ബെ ആ വൈറസുകൾ നീ നീക്കണേ റബ്ബെ. റഹ്മാനെ റബ്ബെ, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ട ഒരുപാട് പേരുണ്ട്. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുണ്ട്. ഇതിൽ ഒരുപാട് പേര് മാതാപിതാക്കൾ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഹയാത്തിലുള്ളവരുണ്ട്. മരിച്ച മാതാപിതാക്കൾക്ക് നീ അവരെല്ലാവരും ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണം റബ്ബെ. അവരെ ചെറുതും വലുതുമായ എല്ലാ ദോഷങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണം റബ്ബെ. ഒരുപാട് സുഹൃത്തുക്കൾ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് റബ്ബെ. കുടുംബക്കാർ മരണപ്പെട്ടിട്ടുണ്ട് റബ്ബെ. ഞങ്ങളെ ഉപ്പാന്റെ കുടുംബക്കാർ മരണപ്പെട്ടിട്ടുണ്ട്, ഉമ്മാന്റെ കുടുംബക്കാരുണ്ട്, ഭാര്യയുടെ കുടുംബക്കാരുണ്ട്, സുഹൃത്തുക്കളുണ്ട്, ഞങ്ങൾ ഉസ്താദുമാരുണ്ട്, സയ്യിദന്മാരുണ്ട്, പണ്ഡിതന്മാരുണ്ട്, ഞങ്ങളെ സംഘടനാ സുഹൃത്തുക്കളുണ്ട് റബ്ബെ. എല്ലാവർക്കും നീ മരണപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ ഖബർ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണം റബ്ബെ. അവർക്കൊക്കെ ദർജ ഉയർത്തണേ റബ്ബെ. അതുപോലെ തന്നെ ഞങ്ങളെല്ലാവരും നീ നാളെ നിന്റെ ജന്നാത്തിന് ഈമിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അള്ളാഹ്. റഹ്മാനെ റബ്ബെ, ഞങ്ങൾ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളെ മാതാപിതാക്കളുണ്ട്, ഞങ്ങളെ കുടുംബക്കാരുണ്ട്, സുഹൃത്തുക്കളുണ്ട്. ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തുകൊണ്ട് എല്ലാവർക്കും നീ പുറത്തു കൊടുക്കണം റബ്ബെ. എല്ലാവർക്കും ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണം റബ്ബെ. പടച്ചോനെ, ഒരുപാട് രോഗികളുണ്ട് റബ്ബെ. ഒരുപാട് രോഗങ്ങൾ, ഒരിക്കലും പ്രതീക്ഷകൾ നഷ്ടപ്പെട്ട ഒരുപാട് രോഗങ്ങൾ റബ്ബെ. അത് ഹൈർ എന്താണ് ചിലത് നീ നടപ്പിലാക്കണേ റബ്ബെ. ഞങ്ങൾ കൂട്ടത്തിൽ ആർക്കൊക്കെ എന്തൊക്കെ അസുഖങ്ങളുണ്ടോ റബ്ബെ, എല്ലാ അസുഖങ്ങളും നീ മാറ്റി തന്നെ റബ്ബെ. എല്ലാ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തന്നെ റബ്ബെ. എല്ലാ രോഗങ്ങളും നീ ഷിഫയാക്കി തന്നെ അല്ലാഹ്. ഒരുപാട് പേര് ദുആ ചെയ്യാൻ പറയാറുണ്ട്. കണ്ടു കഴിഞ്ഞാൽ ഇതൊക്കെ അത് ഞങ്ങളോട് പറയുന്നത് ഞങ്ങൾ കിബറന്മാരോ വലിയ ആളുകളായിട്ടല്ല റബ്ബെ, സുഹൃത്തുക്കളായിട്ടോ അല്ലെങ്കിൽ മറ്റുള്ള ആളുകൾ പെട്ടെന്ന് പറയുന്നത് ദുആ ചെയ്യണം എന്നാണ്. അത് നീ സ്വീകരിക്കണം റബ്ബെ. ഞങ്ങളെ കൽബറിയുന്നത് നീയാണ്. ഞങ്ങൾ ദുആ ചെയ്യാൻ അർഹനല്ല റബ്ബെ. പക്ഷെ ആമീൻ പറയുന്നവർ പലരും നല്ലവരുണ്ടാവും റബ്ബെ. അതുകൊണ്ടാണ് പടച്ചോനെ നിന്നോട് ചോദിക്കുന്നത്. അതുകൊണ്ട് ഞങ്ങളെ കൈ നീ തട്ടല്ലേ റബ്ബെ. ഞങ്ങളെ കൈ നീ തട്ടി മാറ്റല്ലേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ കൈ നിന്റെ കാൽക്കലാണ് റബ്ബെ ഞങ്ങൾ ഉള്ളത് റബ്ബെ. നിന്റെ മുമ്പിലല്ലാതെ ദുനിയാവിൽ ഞങ്ങൾ ഒരാളെ മുമ്പിലും ഞങ്ങളെ മുഖം താഴ്ത്തൂല റബ്ബെ. നിന്റെ മുമ്പിലല്ലാതെ ഞങ്ങൾ ഒരാളെ മുമ്പിലും സുജൂദ് ചെയ്യില്ല റബ്ബെ. ആ അടിമയായ ഞാൻ നിന്റെ യജമാനനായ നിന്നോട് ചോദിക്കുന്നു, ഞങ്ങളെ ദോഷങ്ങൾ പൊറുക്കണം അല്ലാഹ്. നീ ഞങ്ങളെ കൈവടിയരുത് റബ്ബെ. ഞങ്ങളെ ദോഷങ്ങളും രോഗങ്ങളും ഞങ്ങൾക്ക് നീ ശിഫയാക്കി തരണം റബ്ബെ. എല്ലാ കാര്യങ്ങളും ഞങ്ങൾക്ക് ഫത്ഹ് നൽകണം റബ്ബെ. എല്ലാ കാര്യങ്ങളും ബർക്കത്ത് ചെയ്യണം റബ്ബെ. ദുനിയാവും ആഖിറും ഞങ്ങൾക്ക് വിജയിപ്പിച്ചു തരണം റബ്ബെ. ഞങ്ങളെ മക്കളെ നീ സ്വാലിഹാക്കി തരണം റബ്ബെ. ഭാര്യയും മക്കളെയും സ്വാലിഹാക്കി തരണം റബ്ബെ. അവർക്കും സംരക്ഷണം നൽകണം റബ്ബെ. ഒരു ചതിയിലും ഒരു വിഷമത്തിലും പെടുത്താതെ റബ്ബെ അഹ്ലുസ് സുന്നത്തി വൽ ജമാഅത്തിന്റെ സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ മക്കളാക്കിക്കൊണ്ട് റബ്ബെ മരിക്കുമ്പോഴും ഈമാൻ കിട്ടി മരിക്കുന്ന കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ എല്ലാവരും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. റഹ്മാനെ റബ്ബെ, ഒരു ചതിയിലും ഞങ്ങൾ ആരും പെടുത്തില്ല റബ്ബെ. ഞങ്ങളെ രാജ്യത്തിനും പെടുത്തില്ല റബ്ബെ, ഞങ്ങളെ നാടിനും പെടുത്തില്ല റബ്ബെ, ഞങ്ങളെ നാട്ടുകാരെയും പെടുത്തില്ല റബ്ബെ. എല്ലാവരും സന്തോഷത്തോടെ റാഹത്തിൽ കൊണ്ടെടുക്കണം റബ്ബെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ من النار. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني يا كريم يا رحيم يا الله. അസ്സലാമു അലൈക്കും. ഉസ്താദോടെ ദുആ ചെയ്ത ആളെ നോക്കണ്ട, നിങ്ങൾ ആമീൻ പറഞ്ഞതിൽ ഇൻഷാ അല്ലാഹ് നല്ല ആളുകൾ ഉണ്ടാവും. അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. وعليكم السلام ورحمة الله وبركاته. شكرا لك، جزاكم الله خير.
പങ്കെടുക്കുന്നവർക്ക് ഇൻഷാല്ലാ ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനം നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാല്ലാ രാത്രി നടക്കുന്ന തറാത്തീബ് ഇന്നുണ്ടായിരിക്കും. ഡ്യൂട്ടിയിലാണ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. സുബ്ഹാനക്കല്ലാഹുമ്മ ഓക്കെ.